السلام عليڪم ويورس welcome two پڙهو بڙهو اور سيکو. اڄ اسان مد وارن آوازن جي مشق شروع ڪنداسين. شروع ڪيون ٿا. الف مد آ، نون الف نا، اهي ٻئي آواز پاڻ ۾ مليا ته لفظ ٺهيو آنا. ڪاف الف ڪا، نون الف نا، ڪانا. نون الف نا، نون الف نا، نانا. ميم الف ما، ميم الف ما، ماما. بي الف با، بي الف با، بابا. چي الف چا، چي الف چا، چاچا. ڏي الف ڏا، ڏي الف ڏا، ڏاڏا. دال الف ڌا، ڻي الف ڻا، ڌاڻا. سين الف سا، ڻي الف ڻا، ساڻا. ميم الف ما، ڻي الف ڻا، ماڻا. تي الف تا، ري الف را، تارا. نون الف نا، ري الف را، نارا. خا الف خا، نون الف نا، خانا. پي الف پا، وا الف وا، پاوا. ڪاف الف گا، بي الف با، گابا. گي الف گا، نون الف نا، گانا. ڪاف الف گا، ڏي الف ڏا، گاڏا. خي الف خا، ري الف را، کارا. ري الف را، زي الف زا، رازا. لام الف لا، بي الف با، ري الف را. فرينڊس ان ۾ ٽي آواز پيا اچن، لا، با، را. هڪڙو لام الف لا آهي، ٻيو بي الف با آهي، ٽيون ري الف را آهي. هي ٽي آواز، اهي ٽئي آواز ملائي ڪري هڪڙو لفظ ٺاهيو، لابارا. لام الف لا، ميم الف ما، ري الف را، لامارا. بي الف با، جهي الف جها، ري الف را، ٻاجهارا. هاڻي هن کي اسان روان ڪري پڙهنداسين. ڳانا، تارا، چاچا، نانا، ڪانا، ڏاڏا، نارا، گاڏا، کارا، کانا، ڌاڻا، نانا، ماما، ساڻا، پاوا، رازا، گابا، ماڻا، بابا، لابارا، لامارا، ٻاجهارا. فرينڊس جيڪڏهن وڊيو توهان کي پسند آئي آهي ته پنهنجي دوستن سان شيئر ڪجو ۽ اسان جي چينل کي سبسڪرائب ڪجو.